الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ما بعد. فيقول الله تبارك وتعالى أسكنوهن من حيث سكنتم من وجدكم ولا تضاروهن لتضيقوا عليهن وإن كن أولات حمل فأنفقوا عليهن حتى يضعن حملهن فإن أرضعن لكم فآتوهن أجورهن وأتمروا بينكم بمعروف وإن تعاسرتم فسترضع له أخرى. سورة الطلاق أيها كل حسني آيات اللي حاجبوا درسك انك بالله ونهي سورة دقيت سيدي فريق وحي كسوا هذا الشيء أحكام سا فريتان في آذاب تيسا وحاكم الله اللي فريتان كوحي كدرشة أما وحا كدرشة أحكام سا سيدا عزدة ولي أرنتا سامرك لسيدة بتشوغا وطنين وحي كسا بسنتا هاي دومر كيلا فري iyo xuquuqda ay leeyihiin xaq kamida wuxuu rabbi subhanahu wa ta'ala askinu dachiya hunna dumarka aad furteen min haythu mashi dachiya sakantum aad degantihiin oo min wujudikum karankina walaa tudaruhunna hadibina لتضيقوا إن العرير جلسان درتت أو دبنا لتضيقوا إن العرير جلسان درتت عليهن كركودة أو دبنا وإن كن هديهن دمر كأطفتين أولات حمل أرك وأصاحب هديهن فأنفقوا نفقية عليهن كركودة حتى يضعن إلى كدتيان حملهن أركودة كدتيان فإن أرضعنا هدين نوتيان لكم إذنك هدين نوتيان إلمها فآتوهن سيا أجورهن أشريال كوذسية أجوروين كوذسية وأتمروا تشضى بينكم لحذين بمعروف سوى ناقيدا ليقانوك تشضى شيء ناقيدا ليقان وإن تعاثرتم حداد إسعص ليستان فسترضع وحا نوجيني له إساق وحا أنوجيني أخرى هوينيك لا أنوجيني معنى هذا وحوي زمرك الله فري وعلى وقيفت هويني تلقدي وقود دميسي لغو فري وصدح ذي تلقدي اللور دميي ووحبا الله بني مدى سيئيضو سيدة صحيحة وحويان نفقنا ملك وانت عدد كتير تبيل كمالا نينك سكن ايا ميلي ديكتنا كما اي لها قولنا كمالا بيلنا كمالا سيدة نوحة كتوسية حديثك فاطمة بنت قيس يعني هري اصور شاقني امركي نينك يدي اوفر ايد القد اقدم بيسي ayi qaraabadiisii isagu waa maqnaayay qaraabadiisii intay u tagtay waxa tiri ninka biilna waan ku leeyahay intaan cidida ku jiro sakan iyo meel aan degana waan ku leeyahay markaas wax yiraahdeen waxba aanu kuuma hayne qaadkata rasuulka u tagtay salaatu rabbi sallallahu alayhi markaas nabigu wuxuu ku yiri sallallahu alayhi wasallam faadumo haweenaydu ninkeeda waxay biil iyo sakan ku leedahay marka uu soo ceshan karo taasi waxay xojineysaa madhabka qaba haweenta baa'inada ah ee dalqadi ugu dambeysay lagu furay inaysan sakan lahayn nafaqana lahayn waana madhabu taa'ifa min al-ulamaa saamarka kama laga hadlayo waxa laga hadlayo halkan waa aayadu dumarkay ka hadlaysay oo ah yaani dumarkii la furay furitaanka rajciga furitaan lagu noqon karo وأنا إلى صورة بالله قد يجأ أم بلغ حلي حتى لا يجي أم بلغ حلي ساسي معنا كوا بائنات كم ترى
marka rabbi subhanahu wa ta'ala wuxuu leeyahay dejiya dumar kaas inta ciddada ku jiraan waxa dejisan meesha aad degantihiin oo karankina yani meesha aad degantihiin adiga oo sakanka ku ah meesha meel la mid deji oo hadana aad kari karto laana waxaan kari karin laguguma kalifay waxa la diiday meeshaasi in aad dejiso ayadana meel xun iyo buul xun inaad geliso adiguna aad sar iyo daar sare kasoo toosiso cadaalad ma askinuuhunna min xaytu sakantum min wujdikum meeshaad adigu deganteed naftaada u quudhay hadana karaankaaga ah meeshaasoo kala dejiya rabbilahi subxana wa tacala guri noocaasoo kale ah had deganaato inta cidada ka baxayso waxaa la yidhi walaa tudaruuhunna litudayiquu calayhinna dumarka guryaha ku jira ciddada tirsanaya ha dhibina si aad cidhiidi u gelisa oo idinka cararaan yacni meesha waxaa la diidan yahay xeelad kasta oo loo mari karo haweenta inta cadaad isla saaro inay iskeedu cararto ilan dad baa halkaa mari karaba dariiqaas dad baa mari karo isku dayi kara in uu yidhaahdo ilaahayna u sheego addoommadana u sheego iyadaa iska cararta maxay u carartay adaa cadaadiyey yani waxa weye wuu dhibayaa wuu cadaadinayaa wuu rafaadinayaa yani waxa weye biilkiibuu ku dhibayaa marka dambe iskeed si ay ugu cararto dhibka intii u adkaysan weyda ay iska baxay walaa tudaruhunna litudayiquu calayhinna buu alla subxana wa tacaala bini aadamka iyo xeeladihiisa iyo jidadku mari kari iyo laalaabkiisa ilaahay kama qarsoona saas wey waa laga hordegayaaba waxaa la leeyahay qolyo sidaad samayn karaa idinku jire haweenta inta ciddadeeda tirsanayso cadaadisna ha saarina hana dhibina yacni waxa weye meesha say uga baxdana ha ka shaqaynina daaya ha dhamaysatay macna ayib wa in kunna ulaati xamlin fa anfiquu calayhinna hadday haweenku uur leeyihiin oo iyadoo uur le lagu furay waxaynu soo sheegnay intay uurkaa ka dejinaysa inay ciddo ku jirto ta ilmahaasi ka soo baxay waxay leedahay muddada ay uurka leedahay nafaqay leedahay biil bay leedahay ayib oo kuwa kaleba nafaqay leeyihiine iyada maxaa gooni loogu sheegay culimada tafsiirka qaar ka mid a waxay leeyihiin a'imada salafka ah middan waxa weeyaan wa in kunna ulaati xamlin waxaa laga hadlayaa haweentii baa'inada ahayd ee dalqadihii loo dhameeyey nafaqo male baan soo sheegnay laakiin hadday uur leedahay baa laga soo reebayaayo wa in kunna ulaati xamlin fa anfiquu calayhinna xataa yadacna xamlahunna haweentii dalqadihii haba u dhammaadeen laakiin haddii uur ay leedahay ilmo uu ku jiro makaankeedii uurkeeda ku jiro biil bay leedahay oo nafaqay leedahay kuwii waxaa laga soo reebayaa marka daa'inaadka ah culimada qaarna waxay leeyihiin tafsiirka meehe waa isla dumarkii rajciyaadka ahaa wey ee ciddada iyo lagu noqon karay oo haddii kuwa ay la mid tahay kuwa waaba la sheegay nafaqadoodii iyo biilkoodii inay leeyihiin sakankoode maxaa loogu celiyey oo tan gooni loogu sheegay waxaa loogu sheegay bay leeyihiin ayada maadaama ciddadeedu ay dheer tahay si ninku uusan u malaynin in iyada xilkeedu ka dhacay maxaa yeele kuwan kale ama waa saddex bilood ama waa saddex caado intii helayso yacni waa yar tahay laakiin waxaa laga yaabaa middan uur kale inay noqoto hal sanaba ku dhawaata ama ka badataa dhici karaysa si uusan marka isu moodsiinin middan iyadu kuma jirto ayaa lil ihtimaam iyada gooni loogu xusayo wa ulaatu laxmaali yani waxa weye wa in kunna ulaati xamlin saasaa loo yidhi ee weli waa dumarkii rajciyaadka ahaa ayaa laga hadlayaa ayay culimada qaarna leeyihin adiga almuhim haweentu hadday uur leedahay ama dalqadii ugu dambeysay ha ku furanto oo yayna ninka u furnaanin ku noqosho ama haweenay lagu noqon karo ha noqoto oo dalqadii koowaad ama tii labaad baa lagu furay midday dooniba ha noqotee mar hadday uur leedahay nafaqo way leedahay diilkeeda way leedahay inta ilmaha ka umuliso saas way macanaa wa in kunna ulaati xamlin fa anfiquu calayhinna xataa yadacna xamlahunna waxaa la isweydiinayaa nafaqada iyo biilkaa la siinayo ma ilmaha mise waa iyada mas'alo waxa way fuqahadu ka murmaan oo qaarna ay yihiin ma ilmaha la siinaya qaarna ay yihiin waa iyada laakiin natiijadu wa taxsiiru lxaasili waayo isku meel unba imaanaysa ilaan ilmuhu uurku ku jira wax ma cunayo soma waxa wax cunahaya waa iyada iyadu waxay cuntay buu isaguna dheebsanaya marka yacni waxa weeyaan meel loo kala wado ma leh
هذو إلمه صابح وماشى كبحنا إني سنفق له ولسلو أقولي ساس معنا طيب إلمه مركب واحد الشيء نبض بقيمت لو ذي الروح نوا كلفرين خيرة لو خيار ولد إن أي نوتشسه أو نوتشين تيده أو نوتشين تا أي نوتشين يسوا أي أشورك قادت منك إلمه الله علي إن أشورك قادت وين كرت إن ترى هذا كون نوتشين ماي إكل كون نوتشس الله فاتنا وين كرت ربي مرك تاسع لقاه الله إلمه النوتشين تيس إلمه هذا شيء نوتشين تيس واحد لقاه الله فإن أرضعنا لكم فآتوهن أجورهن لي حدي إلمه إذن نوتشيان واحد سيسان خرج كأكوه شيسان إيه أشورة أكوه شيسان مرك النص عليه سو يدو ويد شيء ما أنا كشيء ما الناس كسيس لماذا لأن وحوي فإن أرضعنا لكم إذن كإلمه الذين نوتشيني إذن كان الله إذن ضلي وكان صمرنا وعلى المولود له رزقهن وكسوتهن متك إلمه الله ضلي بقى الله سبحانه وتعالى أن يضع طرفين لوجه نقول أضع الله ضلي بقى لأن حمك يسألوك ساري سمتت مركا لنك أجل إلمه الله نوتينا هيو ما دام هوانتي أوسن حركوها هدي حركوها يو إن إلمه نوتي سوى لازم مكاس لكن هدوس الحركوها يمين إلمها مسؤولية دي سيح الكي سينا أذيقا كسارية هاي حدي كون نوتيسو وحيولي كرتا إلي خرش كبول هشيسو ويكتر هذا انت انت سيحوران كارتما واتكو خصبان طيب حدي أد إسع صليستان أو خرش كي نوتين تأتكو هشيو ويدان أو إيضونا أي بور فوشو أدوهنا أد بور تلفو لكري ويدو خرش كا حميلي كري ويد مركاتي فسترضع له أخرى ويو ilmaha ga qaado haweenay kale oo nuujisa la raadso oo ruuxoogaaga aad bixinayso oo gol inay kuugu nuujiso midaad heshiin kartaan marka u geeyo taasa ku nuujiso sidaas macna ilmihi marka adiga la dalan baadiyo adiga ayaa qaadan adiga ayaa nuujin u raadin adaa kharashkiisa bixin hooyadii haday nuujiso adaa kharashka laga raba somar sidaas la leeyaan kadib rabbi subhanahu wa ta'ala wuxuu dhixdiga wa'tamiru baynakum bima'ruf لبذين إلمها وضع لي إلمها أرن كيسة كوضة تشد لي وأتمروا بينكم لحذين تشد أو كشورة بمعروف شيء ولا جيسا ليقا وحيدين كالدني إذن كترت إلمها لدني أكترت كت تشد معناها وحويان وان إسفري حدان إسفرنين علبان من حير حيراء وآل إتأذكر إلمها لوالك لتشتيد لي معه يعني وحو الفوريتان هو شيء طبيعي وشيء ما دول ضد علو ركليان اسمه فران وحل إلهي او كتل قلي إن لغو حليه شيء كلا سيكلا لو حليوه داووه لغو داوين لغو سيكلا لو أسعوه مرها دو سيدا فيها وحبا إذن كبه حيو عرور با إذن دح تشوكتي المهن أرن كيسا سوى ناسان أغوضة تشده قرمان ناس كلاقا قويني سيدي اللو كوريني سيدي اللو نفقيني سيدي وح الله بريا استعطمات كيسة يعني وحوي كونة تشد برب الله سبحانه وتعالى هو يدي الناس كيسة دي داية تري من ممكن يناك لأبي سفتري حق يدي هو ينمولي وده وصعدة والرب وحيري وأتمروا بينكم بمعروف طلب يدي ماشا وكتشت يعني وحوي ويد دايري سيك اللي لدماري ويد دايري سيك ندبا لازمها حدي أي نقطة إنين الممكن إنين وحال لازم بليه علمه عانها الدنبركة إنه النوجيسة إساقه واللازم بليه لأن عانها الدنبركة الله أنصد إلمها وحيليه العاكمات كيسة إيا النونوشي ساقه بسوق قاريكا كوة مركو النوغة كدي وحي كالاتو دمر كالاتا إيو عانا كالاتي وحكا لو ألغوض وذكرا لكن وحيليه عانها الدنبركة إساقه واللازم وحي إنتا كسو حرم الخيار لذا صافي علمه ليه أسكنوهن دجية برب سبحانه وتعالى دمر كي أفرتين من حيث ماشي دجية سكنتم آدقنتهم ماشي آدقنت أو من وجدكم كرانكينا معناها دماغها منك وحو سنكري كريم إلا صار وحو كري كرائنو هكا هذا لما أساسي معنى وعدالة وحاد كري كرتانها هكا رنينا أو دمر كي قريو أن لائق هين ومناسب هين حقينينا وحيدا أودينا أهين الله يدين ساري مايو إيوات تبرت هذا بمعنى
ولا تضاروهن عريري قلنين دوركات لتضيق ولا تضاروهن هدبينوي لتضيقوا إلى العريري قلسان درتير عليهن كركون وإذا مركا مدح فرشايو إنا إسكا عرطب اللوضو وإن كن هديهن دوركات أولات حمل أورك وأصاحب هديهن فأنفقوا النفقية عليهن كركون حتى يضعن إلى أي كدشيان حملهن أورك وذا أي كدشيان إلى إلمها أي ديغانو وكصوبعه سلسل معنا نفقية وبيلك فلا بيلك ولقها الدولة إستقال سيدين له حدين يا بيلك قادنا إستو أيضا كدوم إستقال دولت فإن أرضعن هدين نوتيان لكم إذنك إذن نوتيان فآتوهن سيا أجورهن أكسريالك وذا سيا إلمها دي وإن نوتيان إسا هدين أجورك قادنا إستو وأتمروا دمر كسواليه يجوا مية قلنا هؤلاء ملاو حبيلة إذا حاولنا جبرنا يعني نجم غشينين عضيلة يعني نجم غشين يعني وحوي وحكم شرعي الشرع أو دمر كسواليه هو يد المهد هذا هذي فرنتا ذيك الوجه ذيك المجسد حاولنا كمرت صوا لكن وحوي المه بيل كيسية هو يد النوتشين يسويه أسمها بيل كيسمة حدون الناس كوكف لنا نفقك لأبهين ولا جبعين ناس كان عناه وكن مغيّن ولا جاء جبيا، وشرد ساسو. ناس كان عناه وكن مغيّن ولا جاء إبن يا معنا ساسو يا. طيب، وأتمروا أمرا وأتمروا شورا أو تشرا بينكم لحدين بمعروف شيء وناجي سلا يقان كل تشرا أو إلما هالأرنتي ساح. ذكر الجواي علوا بمتي دين. الماء إذا بحش وولجين كربو إما يسانه. يعني وحو يتلون سن يشتي ولا سن ودقن أرهن فأغطى الشضاء أوه لماذا أنا كتير معنا يلا يسلمه معنا وكان زمر لي لا تضار والدة بولدها ولا مولود له بولده هو يدنا يعني إلمه هذا اللغود لبن كان إلمه اللغود لليا آبها أنا يعني إلمه يسال اللغود لبن أيضا انت يبنك الشيء إلمه إسكمر إسوئنا يتيره هذا يسو مرى ملقي قلع علي يسو دواله خلطه إنه إلمه أنتو كم سافري إلى هذا النوم صور دوان كرتين خلطوي رب سبحانه وتعالى تسولي روح والبحق يسئين لمريول واجب كيسئين وبتول هو يظن أن إلمه هذا درت الغد من أبهن أن إلمه يسئ الغد من سؤال الحق أنك صبرنا معنا وإن تعاثرتم حباد إسعص ليستان فسترضع وحا نوشين دونت حباد إسعص ليستان وحا لقوضا حباد إسلفها من ويدان المها النوتشين تيسية خرش ككوب حي ويضو خرش بضان آت أي شيغته أديقنا آذن مركا دياروها متور آذن وحيني فإنت وإنت عاثرتم هداد إسعو سليستان واتكوه الشين ويدان فستردع وحا النوتشين دونتا له النينكا وحا المها النوتشين دونتا أخرى أي امرأة هويني أخرى أكلت سيقا المهي قادنا يا هويني ذكرة النوتشين يسهو كيسنا يا معنى ووشورك سينا يا وين إيا هذي قرابته بلاك النوتشين يتبه لينفق ذو سعة من سعته ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله لا يكلف الله نفسا إلا ما آتاها سيجعل الله بعد عسر يسرا لينفق حلقة وحلقة الله وحن من النفق واجبس دمر كي لفرية عدد كتشري ننكو كن قنكري رجعيات كاع نفق إليه هوان تأور كلنا أما بائنها النقطة أما رجعيها النقطة نفق إليه نفق دي سيل له حدين يا مان وإن قياس لحدين كيف أمرك لحدين لينفقها النفق إليه ذو سعة واسع نمد صاحبه من سعته واسع نمدي سوحك النفق إليه ومن روحي قدر لعليه عليه كركز الرزق والرزق يسلو عليهنا فلينفقها بحيه مما شيء حقي وحكى بحيه آتاه الله ألا أسيء لا يكلف الله ألا مما شقيه ما كلفه نفس النف ما كلفه إلا ما آتاها وثل سيئي ما يوحك لكم ما كلفه سيجعل الله ألا يلدنا بعد عسر عليس كذب يلدنا يسرا فضيت قياسة وحوي نفقد روح منك بحنية وحالله فيرنا يا قلبا هيركا و بقاله هيركا بقاله سويه بقاله سويه ايو بلشد ميشو كغا جيرو حدو يهي رغا خولها بدن و هو بخينيا رغا خولها بخدن انت بدن بيلكا اي بخيان يا نفقد اي بخيان حدو يهي يعني هير دخه
oo dadka waxna haysta aadna aan u xoolo badnayn haduu yahayna kuwa la heerka isaga ayuu ku gowracan yahay oo kuwaasi waxay bixiyaan buu bixinaya haduu yahay qaybta hoose ee dalleyda ana kolba nafaqada kuwaasi ay bixiyaan ayuu bixinaya marka takhtalifu biikhtilaafi almujtamacaati waalcaadaat wa kolba meesha la joogo way kala gedisan tahayo nairobi biilka lagu bixinayo iyo gaarisa biilka lagu bixinayo isku mid maah sooma xataa midka qaniga ah biilka uu ku bixinayo halka iyo biilka halka ku bixinayo isku mid maah haddii xawar la tago ka gedis haddii hargeysa la tago ka gedis sooma jeed marka kolba meeshaa la joogo iyo ruuxu nolosha heerka uu kaga jiro iyo levelka uu kaga jiro bay arrinta lagu salaynaya linfiq duu sacati min sacatihi ninkii waa sacnimo u saaxiib oo hodan oo wax haystaay waxaa faraha badan uu haysto waxaa ka nafaqay oo ragga la qeyrka ah waxay bixiyaan ha bixiyo ruuxii risqiga lagu cidhiidhiyeyna intaa ilaahay siiyey waxa ka bixiyo maxaa yeelay ilaahay ku kallifi maayo addoonka wuxuu siiyey waxaan ahayn saas macnaha oo la dhihi maayo kii faqiirka ahaa ee miskiinka ahaa ninka taajirkaa wuxuu bixiyo kale bixi la dhihi maayo ninka taajirkaa guri buu dejiyo xaaskiisa oo kale deji la dhihi maayo ama haweentuu furay dejigii meeshuu dejiyey oo kale deji la dhihi maayo kanna qolyahanuu la tabar yahay kaana qoladanuu la tabar yahay kanna qoladanuu la tabar yahay mid walba kuwuu la tabarta yahay ayaa arrintiisa lagu salaynaya lagu jaangoynaya macna sidaas weyaan laa yukallifu llahu nafsan ilaa maa aataaha yacni waxa weeyaan xataa iyagoo la wada joogo iyadoo la wada joogo laysqabo ayaa haddana biilka waajibka iyo xaqa waajibkii reerku uu leeyahay yaa wuxuu ku salaysan yahay kolba ninka iyo tabartiisa kolba ninka iyo tabartiisa iyo kolba macnaha waxa weye dhaqaaluhu haysto isku in kuma waajibayaan dadka saas wey macnaha nin walba tabartiisa ku waajibaysa intuu kari karo iyo kolba curfiga iyo caadada waa meelaha la yidhaahdo yacni waxa weye ay fuqahadu yidhaahdaan noo deliishada caadada la yidhaahdo alcaadatu muxakama maa lam tukhaalif sharcan caadada ayada ayaa loo xugun tagaa curfiga iyo dhaqanka dadka loo xugun tagaa mar haddaynan mas'alada sharcigu xadidin oo xad aan loo jaangoynin oo aan la dhihin meel heblo ninka joogaayey kharashkiisuna intaa la eg yahay biilkaasoo bixinaya meel heblo ninka jooga adduunka ka jooga waqtigaana jooga yacni kharashkaasoo bixinaya yacni lama dhihin maxaa la yidhi waxaa la yidhi oo liyunfiq duu sacatin min sacatihi waman qudira calayhi risquhu falyunfiq mima aataahu llah waxaa ilaahi subxaana wa tacala qaacidada markuu bixiyey waxaa loola noqonaya marka caadada curfiga iyo dhaqanka kolba meeshaa ka jira ayaa taa loola laabanaya macna liyunfiq ha nafaqeeyo duu sacatin mid waasacnimo u saaxiib oo ilaahay risqiga u waasiciyey min sacatihi waasicnimadiisa xaggeeda waxa ka bixiyo risqiga loo waasiciyey faraha badan waxa ka bixiyo oo yacni dadka xaqa ku leh ee nafaqadoodu ku waajibtay duwarka uu furay ah ha siiyo waman ruuxii qudira la qadaro la cidhiidhiyo waman qudira ruuxii la cidhiidhiyo calayhi korkiisa risquhu risqigiisa lagu cidhiidhiyo falyunfiq isagu ha bixiyo mimaa aataahu llahu wuxuu alla siiyey qaar ha ka bixiyo ama xaggiisa waxa ka bixiyo wixii ilaahay siiyey intaa yartee la siiyey waxa ka bixiyo saas wey macna adiga almuhim waxa weeye haddaad tabardarri ay ku haysteen oo waxba isla haynin oo dadaalayso dadaalka uuna waxba haha karanin wey saas laa yukallifu llahu alla ma kallifo nafsan naf ma kallifo ilaa maa aataaha wuxuu siiyey mooy wax kale kuma kallifo ilaahay intuu ku siiyey haddaad hakarato oo aad ku bakayso oo aad ceshato taa wuu kugu qabsani laakiin haddii intuu ku siiyey uun aad wax ka bixiso tabartaada odo waxba hakranin hadda waxa uuna ku siinin ilaahay kugu qabsan maayo kuguna kallifi maayo rabbi subxana wa tacala bicadlihi waixsaani sayajcalu llahu alla wuxuu yeeli doonaa bacda cusrin culays kadib yusran fudayd buu yeeli doonaa yacni waa ballanqaad oo waa rajogelin alla wey ilaahay subxaana wa tacaala wuxuu rajo gelinayaa oo ballan u qaadayaa dadka dadaalay ee daacadda ah ee aan waxba hakranin ilaahay subxaana wa tacaala culayska ay ku jiraan iyo faqriga ay ku jiraan iyo baahida ay ku jiraan inuu fudayd ugu bedeli doono sayajcalu llahu bacda cusrin yusra laakiin haddaad dadaasho saas wey macna ayib oo yani waxa weye waxa iyadana soo gelaysa labadan ruux ee isfuray ee kala tegay mid walba risqigiisu ilaahay buu saaran yahay waa tan soo marnay wain yatafaraqa yugni llahu kulla min sacatih
لابدوا ذا مد والب إلهي واسع نمدي سي رزقك سواسع وكدقية صاصي معنا طيب حوام تنقوني ذا إذا وحلصين من تنقوني ذا وحلصين إلهي برزقك ونقريه معنا وكأي من قرية عتت عن أمر ربها ورسوله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا الكاسة مركة لقى صباح أحكام دي فافاصلي أهيد حيرك قيسك سورة بلوغة إله الكل حيرك كاتل دكسينية إلهي أبوت لك سبحانه وتعالى قيسك إن لكم ما مره وعلى تعليق مضان وشريت درسك إني أصومر وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن دمرك أورك له انت اي اورك ليهين بي عددو دوتهي معناها مددا اي عددو كتيران سيدي دابا هاوينتو انت عددو كتيرتو ما قورسن كرتو لما نقورين كرم مهرنا ما قبتو وكان كسو مرني في سورة البقرة كسو مرني سورة البقرة كسو مرني مهر ما قبتو لما نقورين كرم هاوين ايضا اورك لي اورك اي ليه هاي اما هكسو تشيدو الزينة هكسو تشيدو والعياذ بالله اما هكسو تشيدو اور شرعي هكسو تشيدو النكاح هكو اور قلو مرضى هدي اور ليه هاي عدده ايضا ان لقورين كرين لنقور سن كرين اني لما يستثمو ايه وحو يوا انت المها كأمو ليسو هل قام عن قبضان ما دمرك انت الزينة كو اوريستان لقورين ايه قور كودو ما اصحي هوين اور ليه او اما الزينة كو اوريستان اما الشرعي بها كو اوريستان آيادة عموم كذا وحلق فائدي سنية لأن الشارع مكلا قادم حملقا وأولاة الأحمال وان الإطلاق وان العممي لمكلا قادم ومكل مكلا بهم الزينة يمدك ليس لمكلا قادم حكم بها لوذسيي نكي إلى هذا مد الزينة ويكبح سنتهي وإيادة بيها سنحترم معها وان اللقورين كرا إيادة أور للدليل بها لوذسيي لماذا خصصتها محاكا صوصارة ايضا عموم كذي اطلاق هذا نفكات كذا صوصار تنفي ولن يجد بل احاديث النبي هو حيكو عبا صلوات ربه وسلم عليه لا توطأ حامل حتى تضع ابو النبي صلى الله عليه وسلم هوين يقول لي ومجى جماهير اهل العلم لوحي قبال لا تمر هذا يقول لي هذا سينما انو سنحرق قبالي وحي المركب اذا دلو اي ململوقة هيا اي ليه وحوال الله يسكو أسطرا بدعي مومي بدعي مومي وزنان كل عي وزنوب كسبضي بهدنا ليه وحوال الله يسكو أسطرا ورمحال الله يسكو أسطرا أسطر كان هذا رأي أخرين يا وحاكت لنا يا متغانا وحاكت لنا يا إلماء أن حريق قاقا كوب على من أو شرعي أهين إنو بريتو كوكو أبرصد وحاكت لنا اللوذ اللي هنا وابا انت هذا إلماء أن نصد قاقا لقليو أو كوكو أبرصده قصة كمن اللد يعني وحو ينحرق كان يؤرد كان يأسطر كان أدعي وكاسوي قصة كوكاوي كواد أنا هلا أسطر إلمها أنا هلا أسطر لين هلا أسطر وحاكب لندونا بريتا بحلقة ويالا دونا وحاكب لندونا بريتا قبلها هاجي حاس كاجي محرم بقول لغن دونا وحاكب لندونا انت سحبون وشرعي والدنباء كرتيني دونا وحاسو أن أمم مغدولات كفوها يوالا مهرين كرا ساسو معنا يعني وحو ينفرد ومكن الثلاثة هلا المعنى وانا مسألة نقل اهان اتشرت او ولا دفر بضلنا اي تبريرين ايان فعلا واجبتا فوق هذا قار كودو كتاقي واجرا لكن حتى فوق هذا كتاقي وحي ليهن انت اي اور كتاين ومقى المنكر وحاكل ليهن المها الزنا كو اور قلي وانو عداده انو يهي المها في الم الزنا وانو عداده امام الشافعي عليه رحمة الله او يعني وحو يقبع ان لا يستور كلي المها قلي وصن بيهنا محترم اهي وماشا وكتاقيني هاي المها لانو صن كو ابتر صن كرين كي كزين يستي ماشا وكتاقيني هاي وحوي وحو حتى قالي امام الشافع علي رحمة الله انو يلاحظه المها في هدو قمري هاي متكي زينة لها بيها لها وقور صن كرا فلو في رسالة يعني هدو قمري لقمري هاي قمري مقصر كان ذلك إيه خلق كدعي إيه بيها لها قبط من ميشا أور كاكا شيء هذي ثلاثة وقرسان كرايو حرقو وقضان كرايو لأن أجنبي بكليه إما وشافع مركو سيدا ليه ولا دفق إليه أو ميلاها تتاقن وحي إليه هلوغو أبتريو المهاجي هكم من نقطة وقال بيادا ليه ما يمكن شافعية وحيثنا والشافعية ما يزدان شافعية أكو بيلا بورني وكاسي ورشي رمات معه
وحن كانت لما المنوق يعقد لما قبل يحرق لما قبل المهارة وإن عبد المنزين إنه يهي وركوا إنه سأوك يحمل المعنى سلاسة سلنا هنا تعليقيه درسيه فرار ربما كوا المالي سلاسة رادت وعلى وحو يدبه يعني وحو يأندبه هالشي وكأي من قرية عتت عن أمر ربها ورسوله وكأي إنبغا ومن قرية دقماء أي عتت مضح أضيكتي عن أمر ربها ربي قيد أمر كيسي كمضح أضيكتي هي ورسوله هي رسول شأمر قديم كما الحديث. فحاسبناها مركزان حساب لي حسابا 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 شديدا أو أذك وعذبناها وأن عذاب من عذاب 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 نكرا ولا إنكره. فذاقت مركزي ضب مسي وبال أمرها أرنك أيكوك على علم حمدي سيب ضب مسي وكان وضعها لعاقبة أمرها أرنك علم حمدي سوته النقضي علمت سوح النقطة خسرا خسارة النقطة. أعد الله ألا ودياري لهم إيجا عذابا عذاب ودياري شديدا أو أذك فاتقوا الله ألاك بقى يا أولي الألباب عقليا النظيفة فيوقوه صحيحكه الذين قوة سوى آمنوا رميه قد أنزل الله ألا ودكي إليكم إذنك وحو إذن سودكي ذكرا وانا أي إذن سودكي رسولا معناه وحو آيات كني ما دام أحكام لا يصوح الله أحكامتنا إيقاظ شيء فلن أبا أنتهي رب سبحانه وتعالى آيات كان وحوكو إنه وشيك يعني واهن شباد يقودوي حدود إله إيه أوامر تيسا هدين لإلالي واي وشرعي إله إلا قادم واي هدى أمضاء إذن كفري وأمر كإله إنتي كمضح عضيقين الله سبحانه وتعالى أدون كان أوتر تري آخرنا عذاب حموم بضن كله حدا دون إنسان كواس وكلا إنا النقطان أحكام تعالى إذن صور شيكي إسكاكت تقوكت الله صدق حدا دون إنسان كواس وكلا إنا نقول لنا أحكام تا يحررك يقرشها قويس كاللوسو ديشي قاتل أفليه ومعنى مركوات تصالوي وكأي إنبغا أو من قرية دقماء أيا عتت مرح عليكتي عن أمر ربها ربي قيد أمر كيسا أيا كمرح عليكتي ورسوله إيا رسوش إلهي أمر كودي كمرح عليكتي ديدي وقوة القرآن كأب قصة والرمية وأي نقصوين كودة صامرين فحاسبناها مركزا حساب النيدك مدي حسابا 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 شديدا أو أذك حساب أذك بل حسابي معنى هذا وحوي وحب الله مضاف حساب علم حساب تمر هذه اللقولة لفقره ومدمد لقولة قاداته ولقولة فندعله وهبيرة وحباء لقاع فين وحساب أذك فحاسبناها حسابا شديدا حسابة النتيجة دي محنة وعذبناها وانو عذابني عذابا عذابا عذابني نكرا او لا انكره عذاب لا انكره فضيعة او فالح ايان عذاب نبر رب سبحانه وتعالى ساس وعذابك الدنيا لقوه يعني هلاكي لهلاكي بعذابك لقوه فذاقت مركزي دبا من سي قريدي وبال امرها ارن كذا علم حمدي سيبي دبا من سي وكان وثو اهالي عاقبة امرها ارن كذا علم تيسو وثو النقضي خسرا خسار النقضي وما رح أضيق يا أمر ديدة لها أرنك عربتي سوحي النقطتي خسارة يمن لغو خسارة لغو معنى طيب فاسي وأدونك قرانا يا آخر محي لي أعد الله ألا هو دياري لهم إيجا عذابا عذاب هو دياري شديدا أو أذك فاتقوا الله ألاك بقو إسكتشرا يا أولي الألباب عقلي يدا مذيب تفيو كو أصحيكوه فوثي عقلي ليبا تلوك الوحقوقاته تتك عقلي قوض فيويهين أولي وصخوبين ومذيب تيحي وعقل جود الشقيين أيه قوة الله عليهم متى عقل جيس والنتيه وحجرت كأنه هين كاتي ماشكو ماشكو الذين قوة سقوه ويقوة وحجرت كأ الذين قوة آمنوهم قد أنزل الله ألا وادتي إليكم إذن كونوا إذن سودتي ذكرا وانو إذن سودتي وقرآن كان الله سبحانه وتعالى وحي ويواند وانو إله إذن سودتي عقل علم رسولا بو إذن سودتي رسولا تذكرا تكبدل رسولا بإذن سودتي إذن سودري أما فعل قدر وحاتر على وأرسل إليكم رسولا رسول ما وإذن سودري رسول كاسو يطلو أخرنا عليكم دشي إن آيات الله آيادها إله إذن كو أخرنا مبينات آيادها سيئيقو على عبد محيو إذن كو أخرنا ليخرج إنو سارة دراد الذين كو آمنوه به وعملوا سمي الصالحات عماشا ونالكسا من الظلمات المقدير حقه إنو كسارة إلى النور إفتين كحقه سنة أوصار ومن روح يؤمن رمية بالله ألا ويعمل صميا صالحا عمل ونسن يدخله ألا وحقلنا يا جنات جنوين بقلنا يا جنوين كاسو تجري أي سعوة من تحت أهوست هذا ألا نهار وبياشي لنصوب ريت
خالدين حالي كواريا فيها يعني مبنياشا لحظة أبدا وليقض أي كواريا خالدين حالي كواريا فيها جناتك أبدا وليقض قد أحسن الله ألا واولاتي له إساق الروحاتي رزقا رزقي هي مصروف حقه إلهي أولاتي سبحانه وتعالى رزقي جيس هي مصروف جيس وأله جاتي ميكا معنى يدوحه ويا الله سبحانه وتعالى ذكر وإذن سودج وقرآن رسولنا وإذن سودرين رسول كافي وحيد قد الأخرين يا آيديه إلهي وعلى عبد القرآن آيدها صالح قد الأخرين قصتكم حيل دمت اللي قليه معيد ذاتك إيمانك عملك صالح اللي يهلي إن مجدية اللي قصاره افتين كان الله صار كتاب كان أستاذ الله سودشي رسول كان أستاذ الله سودري مجدية محيين ومجدية جهلك أقوم درده يعني وحوش نفاقة كفرك شكك عذره وح الله وحي بني آدم كخربه أو طلق مبدع كل بوين كثاري افتينك علمك ايه وحيك ايه الله شبطة يعني افتينك صالي دين ساري افتينك صالي دين ساري روحي الله الرمية عمل صالحا اللي مادا او ايمانك سشاقت كليا على هين بقا كبغة او قاتا روحا في الله وحي قلنا يا جنوين هوسد وبياشي اي سعدا وينكو واريا وليقود رزق قدر الله جاتي سبحانه وتعالى قد أحسن الله له رزقا معنى وحويا أرزاق يعني الرزق ستة عنه جاتي ولا شقي أي هي اليوم معنا رسولا رسول بو الله سودتي أما وصود الرسول كصيتر أخرين عليكم عليكم كركين آيات الله آياته إلى كأخرين مبينات حالئ آياتها سكوا عرب ليخرج إنه صار درادة الذين كوا آمنوا رمي وعملوا سمي الصالحات عماشا ونواسا من الظلمات المقديرة حق وضعينه كسار ودرتد إلى النور إفتينك حقي سنة أوسار ومن روحي يؤمن رمي بالله أله ويعمل سمي صالحا عمل ونواسا يدخله ألو حقلين يا جنات جنوين جنوين قاسو تجري أي سعة من تحت هوستيدا الأنهار وبياشي خالدين حالي كواريا فيها جنات كادحز أبدا ولقض بكواريا كبحمايا قد أحسن الله الله وناتي له إسق الرزق بوناتي مرجع مع الله قد جيا مرنا يعني واحد مفرد مع الله قد جيا معايا لي ليخرج الذين ذات فمرنا مفرد نقوله وحمد ما يدوم ومن يؤمن من تاسي يعني موصول ذا من تاسي وعلي لا ومن يؤمن بالله من تأي ذا أي مرنا واحد نقوله جمع بمعنى هذا نقوله مرنا مفرد ساسا لو كان هذا علمي الله الذي خلق سبع سماوات ومن الأرض مثلهن يتنزل الأمر بينهن الله عليه الذي متكوي خلق أبوري سبع سماوات تضوى سوى أبوري ومن الأرض دلك حجي سنة كمثلهن كوا سوك لك أبوري دلك حجي سنة تضوى سوك لك أبوري يتنزل دقيا الأمر أمرك بينهن سماوات كيبرالك نحدد كدقيا لتعلموا محاسن الله يلي ولا يدوك شيئا لتعلموا إلى الأوقاتان درته أن الله قال على كل شيء شيء كالتدوشي سقدير يامل أوله وأن الله ألنا قد أحاط إنه قوري بكل شيء شيء والعلم إنه أوقاشك قوري سورة وحال وقسمي الله سبحانه وتعالى يعني عظم دي سي وين انكيس علم دي سي يسيد أقود وين sababta waxa weey ahkaam baa laga soo sheekay iyo xiyaala in la qaato u baahan ahkaamta iyo shuruucda laga soo sheekay inaad qaadato waxa idin ku bixin kara ilaahay weynigiisa inaad ogaataan iyo cilmigiisa inuu idin la jiro saa haddii ogaataan waa qaadanaysaa waa fulinaysaa saas macna allah subhanahu wa ta'ala samaawaatka isaga abuuray 7 samo abuuray isku saaran dhulka xaqiisana wuxuu ka abuuray 7 samo 7 lamid oo dhulka تضمنا صوكله كل أن الله وأبوه سبحانه وتعالى ومن الأرض مثلهن سيد الصواب كوحويان من كروات تضم الصواوات كروات تضم سيد أنا وحى أمة قاتك أي حديث النبي صلى الله عليه وسلم صحيحين كقصة على البخاري ومسلم النبي وحى صلى الله عليه وسلم من ظلم قيد شبر من الأرض طوقه من سبع أراضينه النبي صلى الله عليه وسلم يعني وحويان تاك قياس يقدر كأرملة روح ظلمية oo dulmi ku qaatay toddobada dul xaqooda ayaa maalinta qiyaamada qoorta loo gelin doona toddobada dul soo jeed toddobada dul buu nabiga sheegay sallallahu alayhi wasallam hadii kale ay wada jiro toddobada dul sheegay aayada quraankaana waa tan oo min al-ard mithluhunna ayaguna waa toddobada dul way ee sheegay toddobada dul oo marka si ay yihiin ilaahay ba garanayee malakabiyada dulka oo isdul saar saaran ba oo is hayaa
أو ميد من كله يوجد وميد كله لا يوجد بيا من كل يعني واحد أنا سهينين بع الله أعلم لكن تضبوا ويبرق سيد السماوات هو تضبوا إليهم ساس معنا بلن قوة الضلع تفسير واحد كذا ضعيف وتبردر المميز إن آيات اللي جوفها سيره أو أرنا يوات تضبوا القاربات ومن الأرض مثلهن تضبوا القاربات بخليجان تفسير كذي هو تفسير لا يلتقط إليه سحمة وتضبط من بله كشري سبحانه وتعالى تضبوا القاربات معنا تضبوا العقل يتضبوا السماء لحظوا ضبوا أمرك إلهي كسو الدجاج وكان صمرني يعني وحو إيمان كث إلهي ما ملك كون كان إنه تاجي أمرك أمرك إلهي أصو صار يسوق في ليه أمرك سوته كسو الدجاج يا السماوات يا دولا كدحدو هل كسو كفر يا أمرك إلهي سبحانه وتعالى أو كفر يا محل إلى وش جاي النجا أرنت أيضا السماوات كان يا دولا كأنت عليه إنه أبو ري أمرك يسون ماشى كسو الدجاج محل إنه وش جاي وحل إنه وش جاي الله وعري ودينا نوكان alla awoodiisu inaysan wax ka hor iman kara jirin oo wax walba uu kari karo inaan ogaan talabaadna inaan ogaano cilmi ahaan inuu shay walba ku koobay oo waxba uu laga qarsoonay labada muhiimadood ba arinta la ilaagu sheegay inaan ogaan allah alla alladhi mitkawi khalaqa abura sab'a samawati samawiyun tadba'i wa min al-ard dulka haji sana mithluhunna kuwa sukaruka abura yatanazzalu wudagaya ama wudaga al-amru amarka alla baynahunna samawatka ya dulalka dhexdoodu ku soo dagaa ya la dilaya ya la nooleynaya la ya kor loo qaada ya loo soo dhigaya ya dalanaya ya dhimanay halkaas ay awamirtu ku soo dagaysaa li ta'lamu ina dugatan daradad balay idin ku sheegaya أن الله ألا على كل شيء شيء والبكر كيس قدير متك أوضعينه وأن الله ألا وأن الله ألا قد حاطئن كوي بكل شيء شيء والعلم أجان شيء كوي شيء كثنا إن أجان شيء كوي علم كيس وحكة وصبحك والذي الله سبحانه معنا والذي أجيه رب سبحانه وتعالى كون كيس وحكة قصر مشر بسم الله الرحمن الرحيم سورة التحريم أيضنا سورة مدنية سورة أيضنا سورة مدنية عزوز دكتة هجرة النبي صلى الله عليه وسلم كيف بيسو دكتة سوردني قيب في ظهره وحي كسر سنتهي ويكسو دكتة دعوه رسولك يحاسس كي سدح مرته إلا لقاقارو سيبات وأبكارا لقاقارو قصة ما تكسر سنتهي كدبنا وحا لقاها الله يا إله سبحانه وتعالى وصورد إنه كشي قدونا يعني ننكا مسؤولك أي قريه مسؤولك كحيل خسارة. كذبنا وحلي نوجد جدولا آخر يدي ما سوين كإيمان دنيا سيدي أنا سجل على الله. عين سرد وحلو ختم دولا لو تصالوا عاد عجبنا. تصالك قال الله صميني. تصالنا مؤمنين الله صميني. لو لا تصال سرد الوجب كبين دولا. رب سبحانه وتعالى مركب يا أيها النبي النبي. لما محيبة تحرم أحرم إسحاق. ما شيء أحل الله ألا أحلالي لك أذيك أكو حلالي تبتغي أدور رابين يدوني حال أدور رابين يسو مرضات ربي مرضات أزواجك حاسسك رضوه هذا أدور رابين حاسسك أحسسك رالين أهانتو هذا أدور رابين وحيله كو حلالي محادثك حرم يسو والله ألنا غفور مدك دافد بدو الرحيم أو نحرس قد فرضا قد فرض وجري الله ألا لكم إذنك وإذن جري تحلة أيمانكم دارهين فرفردو دارهين حرق دارت الجنودين سيدي أب أفر لهيدين بو إله إذن جري والله ألا مولاكم هيليهن وإذن هيليني وهو إساق العليم متك أغاشه الضنوي الحكيم حكمة صاحبكم وإذ وقتك شكيني محمد أصر وإذ وقتك شكي أصر أقرصدي وصريستي النبي النبي أصريستي إلى بعض أزواجه حاسسكي سقاركود أكسريستي حديثا ور أكسريستي سيهوس أور أشري فلما قرت نبأت أي ورنتي سيوح لأسريستي به وركي مكي ورنتي ويتوكا أشري وهو أظهر أموتيي هو وركي الله ألا أموتي عليه النبي كركيز أموتي هو وركي النبي الله شيء إنه بعيد مركا أيو عرف الجرنسيي يدي وركب الإنسان بعده وركي قاركيبو جرنسي أو شيء
وأعرضوا كتشنسدي عن بعض قاركي كلنا وكتشنسدي فلما قرتي نبأ أورضي النبي ها تي ورك بحسي به وركي مركو أورضي قال الوحيد من أنبأك يا كورضي هذا كان يا كوشي قال وحر النبي صلى الله عليه وسلم نبأني وحا أورضي العليم متك أغان شهبرا الخبير إهدى الحقالك كاتا أورضي إن تتوبا إلى الله فقد سغت قلوبكما آيات الوحي قصوا دقين لا يستوى بضوال الشيء وحديثك صرفت سببك كبات وحديثك الإمام النسائي وصوصار من حديث أنس بن مالك لنك اللي لهذا الضياء يسأل مختارة وصوصار بسند صحيح عن عمر بن الخطاب رضي الله عنه سببك سيوث ليه رسولك صلى الله عليه وسلم حافظ بضل نوله هل أضل نو لها أو ماريا لديشري أضل فاس حاف أهام بو النبي صلى الله عليه وسلم استعمال شري أضل تيسيبين أهيت وأنا مدي أبا شيء إبراهيم ملكيس إبراهيم مدي أبا شيء وحاد علي مركب مال المعلمها كم إذا أيو النبي صلى الله عليه وسلم حاف كيساس وحاد إلى أضل تيساس أيو النبي صلى الله عليه وسلم wuxuu ku xafaystay oo ugu tagay xafsa gurigeeda xafsa markaa kama qan xafsa arintii ka xumaatay arintii markay ka xumaatay ya waxa rasuul ilaahi aniga waxaad igu sameysay waxaadan dumarkaaga haweenay kamid oo kalood ku sameysay ina jirin waad xumaysay maxay leey gooshaydi iyo gurigeegi ayaad haweenay kaleeto yaani wax weyn yaad xafsa dhigta markaas Nabi ku sallallahu alayhi wasallam soo ku raali galay iyo wuxuu yiri waxaan ku sheegayaa yaani dibdambe taasi wax weeye waan ka dhaartay oo bas bay iga tahay laakiin warkaas qariyo cidna u sheegay warkii isaga ahaa saaxiibta Hafsa saaxiibta Aisha bay markii uu ku taabtay waxaati Aisha oo maqash Nabi ku sallallahu alayhi wasallam taa ka dhacday adoontiisii Maria oo iska xariba uu ka dhaartay laba arimood oo marka laga hadlayo ayaa kana marka soo dagay waa mid horta dhaartii nabigu xaaskiisa u banaan uu ka dhaartay isagoo xaaskiisa ku raali gelinaya arinta aanan ba ka timi arinta labaadna haweenaydii warka qari la yiri warkii ay bixisay ta kala u sheegtayna aayada labaad baa lagu taabtay sawajid qisadaasi marka sababta inay ku timid ahadiis baa ku asaxday إنك سو صحيحين كأنكوه للحديثة لكن صورة كأي كتبك الحديثة كتالة صورة الله بعد وحوي وصحيحين كأنكوه عربتي نبي صلوات ربي وسلام عليه ما لنك حاسسكي سبريوه هذا إنت بلو سومر يشري حاسسكي سمرك وحكم ده زينب بن جحش وقبضي عائشة النبي صلى الله عليه وسلم حق كلا ترتوي ترتوي مرك زينب ayuu nabi sallallahu alayhi wasallam gurigeeda soo mari jiray malabay markaa siin jirtay guriga yaalay malabkaas guriyaha kale laga helo laakiin guriga Zainab baa laga helaa xogaa dumarkii markaa waa masayreen ilaa dumarka la isla qabaayay sideedaba ninku inuu guriyaha qaar kood sad dheeraada ka helo marabaan yaa imma in la isku mid ahaado la wada qatraado maxay yahay xaqbu u badan bay isleeyay waal ogaaday inuu guriga Zainab nabigu malab ka soo cabay sallallahu alayhi wa sallam arintii baa marka Aisha iyo Hafsa baa marka waxay u dageen sidii nabiga sallallahu alayhi wa sallam ay uga goyn lahaayeen malabka isaga oo ugu diri lahaayeen waxaanu waxaan sameynay Aisha waxay tiri markuu nabigu ku yimaado waxaad ku tiraahdaa nabi allow geed la yiraahdo yaani waxa urfud xabagtiisa oo macaafir la yiraahdo وأجيل حبيبتي سو قرمونتا ما جيت كاس الحبيبتي سو صائمت وحوغا قرآن عادي أهين باكاسو يعني بحاية ما لها وحوي حبيبتا أياد معنا وحوي صائمت وحبيبتي قرمونتا نوعا أهين باكاسو أوريس مركا متاسا باستعماش النبي الله أدوغنا مركو كوي ما دسا كله أدوغنا مركو إيه ما دسا كله ميدوز بكوهر مريك وحيث النبي الله أكلت مغافير بكتري
أما غافير بعض عنتي أو يعني حبتي قرمونيدا ما يبودنا ميتين ما عنين أم هذا عي زين الضمالة بزوج سيف نبرد الله عليه مركز واحد تين ملاها شنيدي ملاب كاسة ما يسي بقيت كعرفت كصوت أغلبت أو ملاب كلا أركو كصوت سيد عمر كنت تري تي كانوا ويميت مركز يدنا سيدي وقلت سوشي نبي مركز واحد كما ورحي صلى الله عليه وسلم حبا كما ورحي مركز النبي قلت صلى الله عليه وسلم ملاب كاسي دي دباب حرام بيبي وابا كان عرطيبا رسول قول صلى الله وسلم عليه سيدي سبا واحد قرمونه والنعبان شري وحيا له اذقون يا عبر كي أدوش على نبي صلى الله عليه وسلم لكن قرمون كما تشعلان شري مرضى هديلة يريد وحبا كسو قرأ يا نبي قبو كدر توحي الحرام بيبي وركي لي مركز اسوك شايقانو اسقاد فيهن وحكوية هالشايقين ملب كاس بس بيقايا هاي لكن وركة قريب وركي من دل أردن بيبا فيهن عرمتا إلي آيات مكسو الدقين نواسورو بكرتا تقريبا نوحو يقابك السياق آيات كمركة لفيريو اقصاد قبع عيسو كل دمر كاللالها الليو وحفصي عايشو حسي عايشو هذي قصة ملب كاللقوتنا وحفصي عايشو هذا القصة دي أدونتي سنقطنا وحسي عايش وعلى سيدة أمة خاتك عي حديث عمر بن الخطاب صحيحين ككوية له عبد الله بن عباس هو يديه لورد الدمر كه الله يري إن تطوبى إلى الله فقد سغط قلوبكما لوريوي وحسي عايش فكسو القصة دي الدور أغمره حديث كبير عمر بن الخطاب رضي الله عنه وقصة دي النبي صلى الله عليه وسلم وحاسس كيس يعني وحو يان كبارتي مركي عنانتا لتميدة ومركي النبي قال عنانتي قول لي يروح إله يكون حلالي محادثة يحرميسا أيوه مركا النبي قد دمر كيسي كبارتي بل تاسميه هاي دارت وكتمت نسوحا يكتمت بل كي ويدي سنة يانا النبي قد حلاقي لولو يذوري جران ألمه النبي قد كبارتي بل بو مركا قول كرا إسكد قناة إشي مركا إذا ما تكذب النبي قد سوده يسروات رب والسلام عليه ومركا أي فافتي النبي قد حاسد كيسي وفري عمر بن الخطاب انتو مال كرا مقالبا يعني كي ومجالدي يخشى كيسنا يسنا نبيك حاسك يسقوا فريو يمدوا نبيك أوتى كيسنا واتر ربي السلام عليه نبيك باور قصوه وكو قصوه وكجفر حيه مركا كدب سحابتي قصوه النقضاء ويجي نبيك مفر دمر كيسو إلى آخره قصة دا دير صحيح البخاري ومسلم كتا الله مركا يدعى يسوي معنى هو حيكدم ميسي أرمتني يكدم ميسي المهم وحوي لولا السببات با سواء روري لولا السببات با إليه هل مر وغدان هل مرنا آيات كسو ودادين بعد أثر لأن وحى سيد علماء التفسير كأيليهين يوصول التفسير كأيده أكثر من سبب ويلان كرتها صار صواب يعني دور السبب أهل مرة ربعي يي أيده كسر دقيس أمايا كسر دقيان دور كي سبب أهل مرة بلو يداوين يلا جحليه سيد أين تايب سورون كريسة تعدد يا أبا كلام علماء القرقد وي كداوين المعنى وي سارن مركا يا أيه الله سبحانه وتعالى مركا نبي جيب على الله ليه نبي جيبا وحل لي يا أيها النبي النبي لمن محيبا تحرم وحرم إذا ما شيء أحل الله الله حلالي لك أديك وكو حلالي ومعي أما مرب كيده أما أدونتي سيده وحلاه كو حلالي معزك عدوس تبتغي حال أدراد نيسو مرضات أزواجك حاصفك أغرده ورحال أدراد نيسو وإنه كره اللي قلنا يدي وحتى أصمينا يسرى أي تهي حاسسك أقوها الراكار على الموضاك أقنعين حيانيس يعني وحوي حوانتي هذه الضمطة اللي إذا هدانا حفصك وقصد هذه ملوكي أي نقطنا حفصية عشان لوضو وقصدين لوضو مركز كجدة شيني ومعناه كرنا اللي قلني مرضات أزواجك أدو الرادين يالي والله الله غفور المدك بافد بدوه الرحيم الأول حريس وفرسو يا أيها النبي وهذا اللطيفا هذا لا آية ركز آية دوحة الوقتمي والله غفور الرحيم ما أهى النبي إلا هيست لكن وحوغا رسولك صلى الله عليه وسلم عن الربيقي مركو عنانان أيوه يعني أسلوب آد اللطفان بلو عنانتا أسلوب آد اللطفان أيها إلهي سبحانه وتعالى عبوس وشيرية ويدعى الرب سبحانه وتعالى كسعى قد فرض الله ألو تشيدي لكم إذنك وإذن تشيدي تحلة أيمانكم قارهين فرفردون دارها سيد الله فرفره دارته واحد لقد جاء سيد حرق الجندي أكلته مركا دارته شيء كذا دارته أما شيء كذا دارته حرق بالجندي
xariga sida loo furo alla waa idin jideynaya oo dhaarta kafaaradeeda dhaar haday ka dhacdo kafaara lagu jideynayo tahillatu alayman wa kafaarada mar kafaarada la waynagi soo marnay kafaaratu alyamin wa naji soo marnayo wa qor xoreynteeda ama toban miskiin quudintooda ama marashayntooda ama law inta marku waayo yaani wax way saddex barisoonkooda taa waynagi soo marnay marka tahillata aymanikum alla wuxuu idin jideeyay dheer dhaarihiina furfurido halka waxa laga fahmayaa bay leeyeen dhaarashadu nabigu ama ka dhaartay adoontiisa ama marabka ka dhaartay dhaarta iyada ah inuu nabigu ka kafaara gutay baa laga fahmayaa bay leeyeen saas ma laha sidaas Abdullah ibn Abbas wuxuu ku tagay ruuxii shay ka dhaarta ama iska xarimo oo yiraahdo xaraam buu leeyahay ama shayba ka dhaarto oo cunto iyo cabitaan iyo waxyaalo noocaas oo kale ka dhaarta shaygiina inuu isticmaalo ay noqoto waxaa ku laazimaya kafara ku laazimaysa oo shaygaasi xaaraan buu iga yahay dhaar bay ka dhigantay cuntadaasi xaaraan bay iga tahay adoo ka dhaartay oo kale ka dhigantay marka waxa weeye kafara ruuxii ku laazimaysa hadduu cuntadii cuno hadduu shaygaasi uu ka dhaartay uu yahay baaca ilaahay iyo shay ilaahay kuu dhaweynayana dhaarta inaad jabisood kafaara gudataa wanaagsan sida xadiiska nabigu soo arortay salawatu rabbi wasalaamu caleyh kafaaradiina marka aad gudato sidaana waxaa maraya madhabka isaga alimaamu axmed caleyh raxmatullahi madhabkiisa weeye shaygu waa iga xaaraan haddaad tidhaahdo in kafaaratulyamiin lagaaga baahanayo madhabka culimo kale ay qabaan sida imaamu shaaficiya wuxuu yahay waxba laga soo qaadi maayo yani shaygaasi xaaraan buu iga yahay adigu waxba xarimi karaysa xaaskaygu xaaraan buu yahay waxba xarimi karaysa cuntadani xaaraan bay iga tahay waa hadal iska laqwi saasay qaarkood qaba wax kafaara laga laazimayso laakiin aayadda sida ay ku socoto iyo aahaar fara badan siday tusayso waxaad moodaa inay ay ka dhigan tahay shaygaasi waa iga xaaraan inay ka dhigan tahay sidii adoo ka dhaartay oo kaleeto xukunkii dhaarta iyo kafaaradiisi waa marka la marinaya macna wallahu alla mawlaakum yacni waxa wey weligiina wey hiiliyihiina wey allah idiin hiilinaya wa huwa alle alcaliimu midka cilmiga badan wey oo wax walba ogaansho badan alxakiimu xikmadana uu saaxiibka ah shay walba waqtigiisi iyo munaasabadiisi iyo meeshiisa midka dhiga wey waid waqti ka sheekee asarra uu siraystay oo uu qarsaday annabiyu nebigu ilaa bacdi aswaajihi xaasaskiisa qaarkood markuu ku qarsaday xadiifan war uu ku qarsaday midda warka lagu qarsanaya marka waa xabs soo xabso wey ama waa caaishiya xabso wada jira war buu ku qarsaday falamaa goortii naba'at ay warantay tii warka lagu qarsaday bihi warkii markay warantay oy caaisho u sheegtay saaxiibteed oo wa adhara uu muujiyey uu warkii allaahu alle uu muujiyey calayhi nebiga korkiisa uu muujiyey warkii inuu baxay nebiga oo warkii waa baxay xafsana waa sheegtay warkiiba u yimid nebiga sallallahu calayhi wasallam markaasaa carafa ayuu garansiiyey nebigu bacdahu qaarkii ayuu garansiiyey oo ayadiibuu u taabtay warkii qaar ka mid a wa acrada wuu ka jeesaday can bacdin qaarka kalena wuu ka jeesaday warkii oo dhan ay wada bixisay umuura wada sheegine qaar ka mida ayuu u sheegay inta kalena faruhu ka qaaday wa acrada can bacdin ilan saasaa loog yahay saasaa la rabaay caaqilka sidiisaba ishaaradaa ku filan ishaara ku filan saas yacni waxa weeyaan umulisi iyo maxaldiis iyo waayeel may dhihi jireen mid walba si wax ogya waxma sheeg adiga waxaad ogtahay oo dhan lama sii daayo soo ma carafa bacdahu wa carada can bacdi wax yaroo ku filan warkii inuu baxay inbuu tusay laakiin kulli daban uma wada qaban qaar buu iskaga aamusay nebigu salawatu rabbi wasalaamu caleyh saas way macna falamaa goortii iyadii markii warkii uu nebigu u sheegay ay ogaatay inuu warkii nebigu ogaaday waxay tuhuntay matiibaa koltanu warkii saartay tii saaxiibteeda ahayd warka ay ku qarsatay bay istiri malaha ayadaa warka gudbisay oo adoo kugu xumaynaysa markiiba marka way soo booddo waxay tidhi falamaa goortii naba'aha alla u warramay falamaa goortii naba'a u warramay nebigu haa iyadii markuu u warramay bihi warkii ayaa qaalad waxay tidhi man anba'aka yaa ku warramay haadaka yaa ku sheeg waxay isleedahay markaa caaisha warka bixisa oo adiga kugu xumaynaysa man anba'aka haada qaala markaasaa nebigu wuxu uhi sal alay slam naba'anii waxaa ii warramay alcaliimu midka ogaanshaha badan alkhabiiru shay walbana guntiisa og hadda maxay dhihi marka ilaahay baa warka keenay mar haddii leeyi ma war baan yaalla arrintu waa fashilanta saas macnaa tayib in tatuubaa ila allahi faqad saqat quluubukumaa وإن تظاهر عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير دمر كيف الإدبين يا مركب
سوحوا عريق خلق مين كوكين أمهات المؤمنين رضي الله عنهن جميعا يعني وحوي أرنتي كوكين أرن مقام كالنبوة كوهبون ما أرن رسول كقبط ما خلق بي سبيا خلق كمارك وين لك إدبيه سيأغب بامرك اللو إدبني فبوحر سبحانه وتعالى انت توبا حدا توبتك انت لبديني تتوبا حفصي عايش هذا توبتك انت إلى الله ألا حقيس هذا دو توبتك انت فلها موجب واحد توبت داتي وحوة شبية واترة توبت داتي وحوة شبية واترة وكوك على وحوة شبية فقد صغت حقيقة وإيلتي قلوبكما قلوبتيني وإيلتي وحقيقة اللي حسن وإن تظاهر هذا إسوك الميستان عليه النبي كركيس هذا إسوك الميستان فإن الله عليه أيه هو إسوك فإن الله عليه هو إسوك مولاه هيليه سوي وجبريل جبريل وهيليه وصالح المؤمنين مؤمنين تكوض ونوناسن وهيليه والملائكة ملائكتين بعد ذلك كالله سوشا يقداشي سوطا ظهير كو كالمي يال أو يقول ملائكتين يقول كالمي يهيرو نبي يقول كالمي عسى وحوث المديه ربه النبي ربك وحوث المديه إن طلق كنا هدو نبي إذن فرع أن يبدله إنه بدل سيو أزواج الحاصص إنه بدل سيو حاصص كاسو خيرا خير بدل من كنا إذنك إذنك خير بدل مسلمات هو قانسنا يالا مؤمنات كوى اللي الرسول كيس الرميسان قانثات كوى الله أطيع كدبنا الزوج كوى أطيع تائبات نقضاء خلطك كالله أطاع عابدات كوى إلهي عابداء سائحات كوى الصلاة طيبات قرابئية وأبكارا قبل الزوج والميسان لقلب عايفين صفة عمب الله هذا الكائنت من آيات كان الصدقين وصدى الله لها لن أمهات المؤمنين رضي الله عنهم جميعا انت صدى الله لها لن هذا كان هذا اللم علي وحاكوه لعمر بن الخطاب رضي الله عنه عمر مركي دعوه العظيم يحاسسك أولا من نبه قتك مركزه كويل لنا خلط كان شوشية خلط بعد كشين أرنتنا بعد كشين كان نقض مر فورا لك جبدي سول الله الله يسقوني أو عنانتي أو كواني أو حتى وقولي عايشون لقاش عليه كارا قرص صديقنا كله جن سأل الدولار مركي دم بعد عمود عليه النبي وحسس كيسي وافر السوق قشينه سووا فرنا انتو تجيبوا المحن كل شيء إنزين قوانيني حافظ كي ترى مدمد انتو تجيبوا قوانيه وقولي الناس إذا شو شيء إلى قولي حديث يعني النبي قالوا وقولي انتو تجي النبي الله haddii haweenkaasi isugu ka tagaan oo isugu ka kalmeystaan waxa weynaysa ilaahay baa kula jira ufis ilaahay baa kula jira malaa'ikatu waa kula jira khaasatan jibriil iyo miikaeel baa kula jira aniga iyo abuu bakarna waa kula jirna mu'miniinta saalihiinta oo dhan waa kula jira tabta ilaahay subhanahu wa ta'ala umar sidaad ugu yiri ayaa aayadkan ku soo tagay waxay ka mid tahay muwafaqati umar alquraan meelaha uu quraanku waafaqay ka mid tahay ونصومرني يعني وحوي حجاب مسألة الحجاب حنصومرني أثار بدر بدر يعني بدك اللي صوقه صدي قفال خودي يعني وحوي تلدي سيبا قرآن كي تلدي سي قرآن كي وافق ذي وحنصومرني سيدو كليته واتخذوا من مقام إبراهيم أمر كان صومرني نبي إبراهيم مقام كيس إن مصلى الله قد يفتعي سلا عمر به صوتي حدنا تنكلتو إن كان في أمتي محدث فعمر بن عمر صلى الله عليه وسلم امدنا ملهم من قلبي خير كالوريد يا صواب كهدو جرو عمر لانه عاص موافقات في سؤال بني عمر وخطاب رضي الله عنه اخلاص في سيد عنمدي في قلبي سيده صافي يا ابن قطز يا معنى مركا هذاك مركو يري ايا مركا الله سبحانه وتعالى ايات كان سو دجيو نبي كان لو دجيرو لليه دمر كان لو حنان حدا نبي اسوغو تكتان حدا اسوغو طلعان ما صح هذا سكه الميزتان ونبي محمد هذا سكه شتين دمروا أسجل إلهي بأن لتشيره وحال لتشيره ملائكة لتشيرته مؤمنين ولا سنية صالحين لتشيره كون لتشيره وحا أقوه الرئي لابدن لعنانا يدورك لابدن دي آباء أقوه الرئي وأه أبو بكر وعائشة دلي إي عمر وحصة دلي لابدن أقوه الرئي معنا صالح المؤمنين معنا النبي القرب تاني صلى الله عليه وسلم عليه عمر مكزاز السنية دورك يبو وليب هذا الكفير وحكم إذا هذا التوتي وإذا وحد وضان إلهي سبحانه وتعالى النبي جيس إنتو إذا فرا
بو دمر إذن كوانا كسان سيندونا دمر إذن كوانا كسان بو إلهي سيندونا هذا سيلا هو دان جوجين ويلان تينا إذن إلهي سبحانه وتعالى وأمر خاتك عيو هذا الكواكا يسوى القرآن ربي سيدة جي سبحانه وتعالى ساسي معنا إلى يعني مركي دان بيسيد أوه أم سلمة أتي أم سلمة أم سلمة الله الله أم سلمة مرضى الكتير عمره وهذه النبي قد دمر كيسو صدقته هذه مركة النبي قد دمر كيسو أوانينيس يسوى موحو كواني أواني سوق موان كان كرميا وحقوا لي مي واي وادي قدوا كوا لنا نبي عمر وحقوا هالو واي كمر بس تعرف تك سوار يعني دور مهمة هي كالم مهمة بو عمر كتا في أرين تاني هذا الرسول قل عليه صلوات ربي وسلم عليه ساس معنا انت توبة هدات صول لغتان عائشية حفصاي إلى الله الله هدات صول لغتان وخلق كاكا صول لغتان فقد سقط هل كاو عاكوتنا يعني أما فقد سقط جوابتي انت كده أما فلاها موجب فليس توبة موجب توبة دا وحوا كيبي وكوك عليه توبة دا وح كينا واسمين فين ومحيو وحي كوك عليه فقد سقد حقيقي ويئيلتي قلوبكما قلبيين من ويئيشين قلب قلوبتي نوال لحتي وحي كان لحتي حقي إيا كيبكي كوها بورابي كان لحتي والنبي قوينين تيسا إيا كدمين تيسا إيا وحي أمنا سيدا الزرادر أرين قاعدين كوها بورابي وإن تظاهر هذا إسكاشتان عليه النبي كركي سهداد إسوكا شتان أو إسوكو تكتان فإن الله قال له هو إسقى أيام مولاه هي ليه سا إلا قرب ساقل وجبريل إيا جبريل إيا وصالح المؤمنين إيا مؤمنين تكوى صالحين أو بكر عمره الريان والملائكة ملائكتين بعد ذلك كاقداشيس ظهير وقوتين إذا ما يقول القرمانون ظهير وإذا ما يقول كالمين يوم ظهير وإذا ما كالمين يو أيقون النبي صلى الله عليه وسلم كالمين يقربوا أو بل انت اللي تقرب دمده يا مركبين الله سبحانه وتعالى كلي جيبا كفلا إنه النبي صلى الله عليه وسلم هي اللي يقول لكن انت لو دمح على يسود قرب لغايا انت لو دوح على يسود دمر لغايا رسولك صلوات ربه وسلام عليه مقامك إلهي كتشوه إيا مقامك وكتشوه خلقك أيال درنسيني حساس هي الذي دوحا كونا قيم قادنا يا الله ملائكته هي صالح المؤمنين بكون رقيب قاضي صار اسمه معنا وركان سكوت دينوي هيسكوت دينوي عسى وحامرا ربه ربيجي وحي المضيع عسى وحي المضيع ربه النبي قال ربيجي إن طلق كل هدوء إذن فرع أن يبدله إنه بدل سيني أزواجا دمر أما حاسس خيرا دمر كاسو خيرا خير بنا من كنا إذنك إذنك خير بنا هل كان وحوغا وحا لدرين سيي وقاب عنان أهو ولا إذن فرع كراوي هذين الذين فرنا الذين دخلنا معي ولا من كريت سمعت حوش واق هتوا دواي ساسمع يعني واحد ويا النبي قال إنه إلهي فر إلى هذين بكرة رضاي كديمنا الذين دروا هذين الذين فسحوا الذين فرنا كوا إذين طعم الرسول كوا إذين كخير بدن بع إلهي ذين كبت يو النبي إلهي كبت عليه طيب كوا صوم مسلمات دمر كاس مرك النبي صلى الله عليه وسلم صحبه سئي يعني وحوي إن لو جبت إله سبحانه وتعالى وكبر الله غاضي كوا صوم مرك المامه ذل الشيء مسلمات دمر كاس هو جان السليال إله سبحانه وتعالى هو جان سني شرعي مؤمنات دمر كاس مؤمنات هو إله الرمي يحق يا آخر الرسول كسب الرمي قانتات دمر كاس أضع سليال الله نوى أضع سينهم أزواج تونا وي أضع سينهم دمر كاسو تائبات كون نقوم يا لمدهن خلط كمدع لكن معلي تائبات ويانو مركو خلط كمدع وخلط كما مدع حديقان ويكسو النقلان طيب عابدات تمر كاسو كو إلهي عابداء والرب قول عابداء واجبات كودين عبادات كود قتاء سائحات دمر كاسو صوما صوما صوم كقتاء واجبك يميتك فردك أو يميتك صلاع بابا والصوران دمر كاسو طيبات قرابئي وأبكارا قبضبع قرابئي قبضبع محالي سوء برحي نبي قد دمر كيسا ساسا صوما دمر قد دمر كيسا بحي أبنا ين قرابئ قبضنا وكتشرين وعائشة قبرحي انت كان نبي حساس كيسو حكو قرسلي قرابو قرسلي طيب مركا وحوي ترحى لسكو ترحى يؤيو يعني وحوي استحقلين تلي استحقلين يا قبضها يا قرابضة بقى وحي تاين نفتا وحي تعشى السيدة يا دبا وحي يالا بضر اسكو لحشري تعشى قال وحوال بينا كوردون تعشى وحوال بقى وحي يالا كدسنين يا عرقتو نفتا اسكتشعل
marka sayibatin wa abkaran sidaad idinku u tihiin sayibad iyo abkar kuwa sidii naso kale to sayibad iyo abkar ilaahay nabigiisa ugu bedelay salaatu iyo ugu bedelay hadii aad macnaa wax weeyaan jooji weydaan wax wadan arinka marka ummahatul mu'minin radiyallahu anhunna jami'an waxay ahayd falta dhacday bay ahayd hadda goorna waa soo tilmaanay inay soo saxaabada iyo ummahatul mu'minin toona macsuumaad ahayd khaladku waa ka dhacay waana masayriyan طبيعه الغيره مصير كدبعديسا ايا سلا اسكو اوهو مرمركا قاركود waxay ku kacayaan wax laga habooyay laakiin haddii islaam markaa hadana ilaahay subhanahu wa ta'ala wuxuu siiyay mar alla markii ay baraarugaan bayna ka noqdaan oo ka soo badkeenan macna ilaahay subhanahu wa ta'ala markaa waa dhaafay oo macna waa u dhaafay ya ayyuha alladheena kuwa aamanu rumayyu qoo ilaaliya anfusakum nafiyalkina wa ahliikum ehliyalkina naran narka ilaaliya نار تسو وقودها شدال كيدو الناس أيدهن يول حجارة بغحيان نار تسو عليها كر كيدا ملائكة أي ملائكتها ملائكة تسو غلاظ قلقلسل شداد أؤددك ملائكة تسو الله يعصون عن عافيين الله الله عن عافيين ما شيء عن عافيين أمره مو أمري هو يفعلون فليا ما يؤمرون وحل أمري فلي يا أيها الذين كوا كفروا كفريلوا لا تعتذروها عذر دارنا اليوم ما أنت وحبها عذر دارنا إنما تجزون وحق الليذن كو أبا المرينة ما كنتم وحق هيدين تعملون كوصمي يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا معنى هذا وحوي ذاتك أهل الإيمان كا وحح الكسارية النفط وحك روح الكسارية إهل كودة إهل كودة مرك اللي يراده وحاسس كودة هي عرور صودة هي انت مسؤولك كيه مسؤولية دي حلك كسارة نمحوية حلك كسارة وحا اقومهم سن انقو النار كإلاليه نار سيدي اقبت يعني وحوي اقبت بادي لها انو كشقي نار محالة اقبت بادي كريا الايمان والعمل الصالح ايمان هي عمل صالح واله الرالي الجنية سيدي اي اولا ايمان لهايين معاصدنا اقفوغان لهايين وإنه كشقي أهل كيسة يعني قيسس غير كيسة حاسس كيسة عرور كيسة وواجب إله سبحانه وتعالى ذات المؤمنين تأصاره خاصة رجع أي المسؤولية ذا سيؤتى الله دمر كلا بنعمة يؤتى الله ثلاثة معنى واجب كأجوه الرئية أي قيس كاجة كاجة واجبة إلمها كاجة واجبة إنا إله هذا برتوي إنا يوحي إله كل عابد الهي الأي برتوي إلى إطلاقاً كبكتا وح إله الرالي قريوي واجب كمركز قدسة كدب أي وحا إيمانيسة الدنيا إيو مستقبل الدنيا إيو هرمر الدنيا إيو قناعسي إيو اسكول حق الهل إيو مركزة وكدب إيمانية لكن محا أقوه الرية حلك أقوه الرية كاثر وحوي الله هو دبر سبحانه وتعالى الله هو دبر عذاب النار سيك جبت باب لهايين كشقي صداقة إله سبحانه وتعالى قو أنفسكم وأهليكم نارا نار فاسنا وحسا لن معها ونار ترد الله سبحانه وتعالى وحكا لنقول شدا مجر شلال كيرو شلال كيرو وضد يبقى حيال تدبع شلال وحا فروحا مركا لقول هذا أيه هلع سيسية تتابع وإنك أركضوك أنا نقول شدا لنه مركي أما قاس نقول شبه أما بنزين لتنسيه أما قريب لقليه أيه ضدك هلع سياسة نار تآخر وحي كله لعضاي وشلال هو بني آدم إنسان إيه وحو يبقى حيال نار تصحاب كاجا هجليني او المها يا هجليني او وخ لا غلا دادانو تاسا اوغو مهم سنه انت لقمه العيش وحي افك جليات اي غري اي غلا اي مستقبل الدنيا انت كد دادانيسو ترى وخ لا غلا دادانيه ميدن المها يا حاسسكاغي ايلكاغا كا الى الله رب الكريم سبحانه وتعالى صاحب على اله نبريا نار تاسي وخا كشقينيو او ملائكه كشقينيس اي تهي ملائكه قلقلفن غلاظ طبائعهم ملائك دل عبده قلب سنتهي ووحن حريسة أن أقولني لقومة تلقلب إنا إن حال أمن حريسان لقومة تلقلب شداد ويانو دنيا ضوضية شركو دو سيدو قد سيئ أبوركو دو سيدو قد سيئ هي آد بيو آد دقي ساسول الله قمو فكنكم حيوبنا الله مشاهن كرج حيالنا لك قمعر كرج أودنا إلهي أبور يعني وكو أبوري دل عبده غنى نحريس مليه ودل عبد قلب سنتهي لأن وحي كشقين يهوشي قوانا يهوشي قوانا يهوشي قوانا نار تلا ولو قطر قليل ملائك تاتي
ربي سبحانه وتعالى أمر كيسا متشريا من عاصيا وحو اللي فريسا بيا هذا العذاب هدي لي لهذا خلاص وركسوا الله الله سيدي إلهي إلهي أمي كليا سيدي من آدم كلمه مركو إلهي أمر سيو أمر كي ورورك قلقه حدود ونصة ميو مرتشريوه مر عاصيوه كيهما ملائكة إلهي سبحانه وتعالى أمر كيساسي أتاقين وأي فليان كذلك رب سبحانه وتعالى قال لي ما أنت أقرأ هذا الكلولاه اللي من وشه وغيري ما أنت أقرأ هذا الله اللي قلنا هي واحد كم إذا قال لي كوي كفريه ما أنت عذر دارنين إلا هو عذر دارنين عذر ريكيني لكن عذر دار كمان قال لأقبل ما وحدها عذر دارنين وحاد سميزين وبالينكو أبال مرينيه أبال قوة أنشقة إني بيرتد بارتين بعد مريزي من غير قوسان إنسان وحنا مرك عذر دار إيوه على علي إسكدا يعني ليه ساسويا يا أيها الذين قوة آمنوا رميين قوة إلى ليا أنفسكم نفسيالكم نيا وأهليكم أهل الذين الأهل كذا وحلا جودا حاسسك هي عهورتا هي إتكستود مسؤولتا وأمد النبي صلى الله عليه وسلم والرجل راع في أهله ومسؤول عن رعية ابن أبي سلمة من قوه الرعاء الله دري إيه الكيس عروتي سيو عد كثو مسلكي ما ننت قيامة لا إله برتي ستاس على ويتيم تونا ساس معنا تاس مركو واحد كشقين سيدا أيام الله بهاي تعليم هي تأديب وإلمها إن مركو أبوها رسب الإله دين تيس الله برو إنت إن الملك لا تعود قاسين إنها قرآن كهلا برو إلمها هلا برو آداب كهلا برو إلمها طهارة هلا برو إلمها صلاة هلا أمر أمروا أولادكم للسبع واضربوا عليها لعشر وفرقوا بينهم في المضاجع النبي صلى الله عليه وسلم إلموه تدمتين هذي قاران صلاة أمرا تدمتين هذي قاران لكو قراعة كيف كان إلمها كو كالفوقية قبلها يوليشي خاصة نبي صلى الله عليه وسلم علي عرورتو سيئي تربية وقاتا مركا آذات سودية بقن كودية آدينة إسلام ككو صليسان مركا كذب هذات الدسكول قيسان إسان يهذات ملكا لأودر إسان طوانا حول إذين تلول لكن أساس كان لجمع جدبان كان لصبر توعوي صورت إما دين دبرة أو النار سيدو كيبت بادي لها كشقية أو إلمها كلها جاتية أنتو تربية وكتشر وقت إلى تربية العوية أو قعمت هذا وكتشر أو حاس كاجية قبلها هاجية جوري جاجة كم مامر دين تيله سبحانه وتعالى سأسأل دوني تاسو يمد أساس كا واحترك بيه كما دبعان كا مسؤولية كسارا طيرا مد إله ما ننت قيامه وكالا حساب طني دونا وإيدا لغو الدين ما يمان في قيامه المها هو معاد سكوله بيوني المها هو محايد شقراته وبروعين لغو الدين ما يمان المها هو محايد اختره ونقوائي لغو الدين ما يمان انجينير محيو ونقوائي المها هو نقوله ما يمان لكن محايد لغو الدين المها هو محيو إلهي سهو بروعين المها سمو محيو قرآن كوحو بروعين المها هو سيء اتكال محيو قرن لاي المها هو محيو سومي واي وسلادي واي حاسك هو محايد سيدا اتعي حوشك اتعلق marka adu raashin iyo xogaa yar yar ku wareegaysatay halku talo ku anfusakum nafsina ilaaliya wa ahliikum ehladina nar nar ka ilaaliya nar ka soo waqooduha shidaal keedo annasu ay dadka yihiin iyo wal xijaaratu dhaxyan nar ka soo aliha korkeedo malaa'ikatu malaa'ik ay tahay korkeedo malaa'ik baa macna malaa'ik baa ka shaqeeyso malaa'ikta soo ghilaazun qalqalafsan dabeecad oo qalafsan oo naxariis mal shidaadun oo abag حق أمور كودنا وأرجيه وحكا فقن كرمتك ملائكة صلى الله يعصون أن عاسيين من الله الله أن عاسيين ما شيء أن عاسيين أمره أمو أمري كبدل ويفعلون وحي فلان ما يؤمرون وحل الله أمره ينوي فلان وحي الله وحي إلهي كسفر أمره نوي كل دقاقان مكر مرانا ومده ومرانا يا أيها الذين كوا كفروا كفرين لا تعتذروها عذر دارنين اليوم مانت إنما تجزون وأوليد كوأبا المرين ما شيء كنتم أضايدين تعملوا لكوا السمين فحبا عذر دارنين لي يا أيها الذين كوا آمنوا الرميين توبوا نقضى إلى الله الله نقضى توبة توبة نصوحا ونصيحة برا توبة خالص أو صافية عسى وحي مدين ربكم ربهم أن يكفر إنو تروا عنكم حقين سيئاتكم أن يكفر إنو قريو أسطر عنكم حقين سيئاتكم حماية الكين ويدخلكم يئنوا إذن قرية جنات جنوية جنوية كاس تجري أي سعطة من تحت وسط ألا نهار وبياشي يوم مال أي إذن قرية لا يخزي أوسن هوشيني من الله ألي النبي نبي أوسن هوشيني إيو الذين قوى آمنوا رمي معه لتركيس نورهم افتين كوضو يسعى وصعنا بين أيديهم هرطوضو صعنا
وبأيمانهم يمدقيالكونا يقولون وحي إليهم ربنا ربنا أتمن دميسر لنا أنك نورنا افتينك أنك نور دميسر واغفر داف لنا أنك وحي نقد عين نور إنك أدو على كل شيء شيء والبكر كيسا قدير مثل أوداتا أيضا وحي نامر إساء عائشة حفصة صلواتهم ثوبت كانوا صلوا نورا ummadii oo dhan baa haddana hadalka loo jeedinay oo la leeyahay war dadka iimaanka leh ilaahay u soo laabta tawbad khaalis ah saafiya tawbad saafiya oo nasiha badan ilaahay u soo noqdo subhanahu wa ta'ala sallallahu alayhi tayib tawbadu waxay masuux tahay sida culimadu leeyihiin markay shuruudteeda laga xalo oo dambigii uu ruuxu sameeyay waa inuu ka tago waa kaw asagoo dambigii ku dhex jira haduu ilaahay waan tawbad keenayaa istaghfarullah haduu ilaahay taasi waa chestes waa ka sii daran tahay taas dambiga marka horta waa inaad dhinac iska dhigto ka tagto talabaadna wixii horey kaaga dhacay waa inaad ka qoomamooto oo qalbigaagu ka gubto ka xumaado laana nadaamadu waa tawba sida nabiga sallallahu alayhi wasallam shardiga saddexaadna waxa weeye al-azmu ala adami al-awd waa inaad go'aan ku gaadho inaad ku noqon doonin shardiga afraadi waxa weeye xaq bini aadam haduu yahay waa inaad u gudo shuruudaha markay toobadu yeelato ilaahay dartii loola jeedo ayaa la yiraahdaa tawba nasuuxa la yiraahdaa hal shardi haduu ka maqan yahay tawba nasuuxa ma tawbada ilaahay laga rabo taayada way subxaana wa taala ilaahay u soo laabta marka haddaad ilaahay u soo laabataan abaalgud kalaad leedihiin aayaddu ay sheegayso macna dambigiina in la dhaafo jannooyinna alla idin geliyo jannooyinkaas oo hore laydinku soo sheego webiyaal ay socdaan maalinka isaga waa maalinkuusan alle nebigiisa iyo mu'miniinta toona uusan hoojin doonin yacni waxa weeye ilaahay ma fadeexaynayo nebigiisa iyo mu'miniinta midna ma fadeexaynayo mana hoojinayo rabbi subxaana wa tacala oo garabkooda ka bixi maayo mu'miniinta iyo nebiga maalinka hortooda waxaa socda iftiin midigtana iftiin baa ka socda iftiinkaa socda ee ay ku iftiinsanayaan ilan meeshu waa mugdiyo naagti jahannama la marayaay iftiinkaas bay ilaahay ka baryaan inuu u dhammaystiro oo meeshii ay rabeen ay ku gaadhaan ee uuna ka damin maxaa yeelay nagii soo marnay fi suurati alxadiid munaafiqiintu inuu iftiinku ka damayo saba oo ay odhan doonaan unduruuna naqtabis min nuurikum markay arkaan munaafiqiintii oo nalkii iftiinkii ka damay ayay leeyihiin rabbana atmin lana nuurana ilaahu annaga hanaga damin ilaahu noo dhamaystir bay odhanayaan oo iftiinkii nuurka naga noo dhamaystir noona daminaa bay odhanayaan macanaa sidaas weyaan xadiid baa jira sugan oo min xadiidi abi dar wa abi darda axmed baa soo saaray oo nabigu uri sal lay slam ummadayda maalinta qiyaamada ummadaha waan ka garan doonaa seef ku garan baa le nabiga sal lay slam wuxuu nabigu uri sal lay slam kutubtooda horta waxaa laga siinayaa midigta midda labaad waxaan ku garanayaa astaanta iyo calaamada wejiga kaga taalla ee sujuuddu keentay waxaa kaloo ku garanayaa buu nabigu sal lay slam nuurkooda iyo iftiinkooda xagga hore ka socda buu nabigu uri sal lay slam yani calaamaadkaas dadka mu'miniinta iskale يا أيها الذين كوا آمنوا رميوا مركة توبة دوال نباهي أي وقت توبة دوال لك الله صلى الله عليه النبي صلى الله عليه وسلم مالك بقول قرب إله سبحانه وتعالى دمنا فهو يدي سنشر والنبي محمد صلى الله عليه وسلم إلهي دم بيكي سوري كي دم بنا فهي إنك أدم في أي نوت الله نبرا يا توبة بري علينا لي محايا لي خلالات إني نقلي إن الشكي كما تشر خلالات كإنت أن أبنى هاي إنت إن الأغين باك بدن مرور بمركة عرب كاري إني توبة دي استغفارتو كبضل oo khalad markaad gasho khaladka ha isku halmaamini waa lagu garaabi haddaad ka soo noqotee soo noqo ilaahay u soo noqo subxaana wa tacala weliba degdeg in loo toobad kala fiican lix saac gudahood nabiga sida ka sugan sallallahu alayhi wasallam lix saac gudahood markuu dembiga galo ruuxu lix saac intaynan dhaafin ruuxa hadduu soo noqdo malaguu dembiga qori maayo lix saac baa qalinka kor loo haynay waa lagaa wardhowray waa lagu sugaya jaaris baa lagu siinaya haddaad soo noqoto khalaas haddaad soo noqoyna soo noqo saas macna haddana weli jaalis baa ku furan inta macnaha wax weeyaan yani waqti baad weli haysataa saas weyaan yaa ayuha aladiina kuwa aamanuu rumeeyow tuubuu tawbad keena ila allahi alla u tawbad keena tawbatan tawbad masuuxan oo khaalis ah casaa wuxuu mudanyaa rabbukum rabbigiin an yukafira inuu tiro cankum xaggiina inuu asturo cankum xaggiina sayi-aatikum xumaanyaalkiina oo yudkhilakum uu idin geliya jannaatin jannooyin jannooyinkaasoo tajri ay socoto min taxtiha hoosteeda alanhaaru wabiyaf yowma maalin laa yuqzii uusan hoojinaynin allaahu alle annabiya nebiga uusan hoojinaynin iyo waladiina kuwa aamanuu rumeeye macahu la jirankiisa nuuruhum nuurkoodu yascaa wuu socdaa bayna aydiihim hortooduu socdaa iyo biaymaanihim midigyaalkooda yaquuluuna waxay leeyihiin rabbanaa rabbiganow
أتمن دميستر لنا أنجا نورنا افتين كنا نور دميستر واغفر داف لنا أنجا نور داف خلط كان قلي إنك أدوه على كل شيء شيء البدوشي سقدير ومثي أوداتها يا أيها النبي نبي جاهد لذا قال الكفار قال لذا قال والمنافقين يا منافقين وغلظ قلف سنو عليهم كركوز كوعدتكو ومأواهم مكانه ياتكو ذي قرقو ذنا جهنموي وبئس وحى باطل هذه المصير من الله تجهنم وباطلها قال لذا قال المعنى هبلق يعني قعنت كل لذا قال حجدنا كل لذا قال منافقين لذا قال حجدنا كل لذا قال هذا قال الله سوستان قال الله لكم من مكة ولذا قال يقرأ والله لينه وكان صمر سورة الأحزاب أنك صمر هذا المعنى طيب marka munaafiqiinta iyo gaalada labada la dagaalamay Nabiga sallallahu alayhi wasallam ku qallafsan oo ku adadkow yeynan dabacsanaan iyo jilaac ka helay oo macna laana waa lagu daliilaysan binu aadam ku sidiisa ba haday jilaac iyo dabacsanaan ka dareemaan way kugu dul tumanayaan sidaas daraadeed ku labada qolo munaafiqiinta iyo gaalada caadan bay ku yihiin yani waa in ay aday iyo qallaf ka helaa si ay macna wax weynaan ka kaaga maraan oo inagtooda u qasaan هذه كلها توحى مغني فمسكين للكبر ليس يا أيها النبي النبي وجاهد لدقالا الكفار قالا والمنافقين يا منافقين تواغلظ قلت سنو أو أتكو عليهم كركوضا ومأواهم مكانه ياتكوض جهنموي جهنموي وبئس وحى باصل هذه المصير من الله مغضى الله أحدا جهنم أو باصل هذا ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح سورة وحى لغو ختمة يا الله ودي تصالي الشيء تصالح الله صميني ضد قال او مؤمنين كل احتراء ضد كمؤمنين تحرير للي حرير كأي مؤمنين تلليهين انو سنأنفعين ما دام اي قاليهين ايو مثال كهر ادعيا مثال كاللوادنا وحو ادعيا ضد مؤمنين او قال كحرا يعني وحو قال وحكب حيانو اي كل احتراء وانا اباهين الضنب اقوك اللي في gaalada ay ku dhex jiraani maadaama ay iimaan iyagu leeyihiin ku dhex jirka gaalada ay ku dhex jiraan dam ku keentay wax yeeli mayso labada misal gaalna mu'min baan xiriir leenahay wax u tar mayso mu'minna wax u dhimi mayso gaal baa xiriir naga dhexeeyay hadii ay baahi keento sharcigu markaa saamaxa way macna xiriirkaas daraba wuxuu yeelay allahu alla wuxuu yeelay masalan mahma iyo qisa cajab leh للذين كويبوا يلي كفروا كفري امرأة نوح بيلي امرأة نوح ومفعول كفرئ ضرب بمعنى جعل على قدمه ضرب وحو يلي الله عليه مثلا مهما هي قساعة شبل وحو كفري للذين كويبوا يلي كفروا كفري امرأة نوح نوح حاسكس وامرأة امرأة لوط هي لوط حاسكس كانت وحي أخي الله ضرب تحت عبدين لواء الضوان هوست ضيحايا ومن عبادنا الضوان هذا كمس لواء الضوان صالحين ونوراكسا فخانتا لوادي هواوي خيامين فما لوادي الضوان ونوراكسا هواوي خيامين فلم يغنيا مينا ديقين لوادي النبي لوادي الضوان عنهما لوادي الضوان حق ورمينا كديقين من الله حق ألا حقي شيء وحمينا كديقين وقيل وحنا الويري ادخلا قلع النار النار فقلع مع الداخلين هو قلع لشير كله لو الدمرة والنبي النبي أي كلامين بعد صلاة اليوم بسم قال لماذا لا يكره وعي مدة هو وهوين ذي النبي نوح مدة لمن وهوين ذي النبي لوط لمن هو من لمن النبي بعد قبي والكفر صنولاين لماذا النبي لما أدونه ولا سنبه هاين لماذا الدمر وحي خيابين لماذا النبي خيانة مع لجودا ما هجوجل باف لجمود خيانة زوجية لجمود الزنا مع لأن سيد ابن عباس ليه هاي ما زنت امرأة النبي قطب ولقد هواني النبي قبو ولقد مزني زنب لأن إلهي سبحانه وتعالى وكغير بضيعه إن هواني زني سني سأو فراش أغدق النبي إلهي وكغير بضيعه سبحانه وتعالى ما دي عدرس يا خيانة روحة لقوضة مبدئية دين تبقى خيانة إيمان كبه نوكر وعي الدين خيانة سيكوكا خيانة عمرك كوكا عارو دين تلقوكا رواي لبدي النبي وحوة أتري لوضع دي الدور كهذا قال بقى labadii dumar ka waxa lagu yiri naarta gala kuwa galayna la gala soo ma jeed marka waxa weeye ninkayga walaagsan haweenay wax ku tarimayso hadii adigu aad xalaysan tahay sheekh baa iqaba iyo wali baa iqaba waxba ku tarimayso way macna adiga taada lagu qabanayo saas macna adiga taada lagu qabanayo
زوج كاجي أباها يوجد زمرني القرآن كسيدي سبب وثم وثنا يا على قدم ضدك دحمري تما علاقة زوجية هالنقطة علاقة الأبوة هالنقطة علاقة البنوة هالنقطة وأذون كون هذه آخر الله تغنوا البويح إن شاء الله حسابني كيف كان حرير كل لها معنوي المكينس وكان صامر للنبي إبراهيم عليه السلام وآبيه آذر صلينا ظلم نبي نوح أويل كيسي قال كنغضي وداتك داتك وقالوا النبي صامر حتى وحي أنه أين اللبن نبي الله وضعه دي حاسية جانا النار تلقوا بوري ووحبا أطري لا صامر كيف ساس براد النبي بقى إقبئي النبي بقى إضلائي النبي بقى إضلائي وركاتي ور إلهي تفعر أكسي سكسو عليهم ساس ويل كي قال في عنه أذيك هكوت تشن داتك لحوراه ودي حوراه كدش ساس معك طيب يعني واحد أباه يبقي لها أنا دبر له وقت يعوم أباه يبقي لها أنا دبر له وقت يعوم أريكم عاو قدر تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا واحد شقي السرطان نادعي الشيخ يا شريف يا ولبا إذا لك أبه إلهي أجيز لحبك ما سبحانه وتعالى نصب ضوى قعية سيد النبي صلى الله عليه وسلم نصب كيجا يصبب كيجا مويا نصب كلو طن ما ننتقي يمر وقعية ومعنى مثل كهر ومعنى ضرب وحي لي الله قال لي مثلا مهما يقصع شبله للذين كويبوا إياه لكفروا كفره امرأة نوح بو إياه لمثل كيسا ومثل الأول كيف نوح حاس كيف إياه امرأة نوط إياه نوط حاس كيف كانت وحيها ينلونا الدمركا تحت عبدين لما أدون هوستود أو من عبادنا أدون هذا بكمل لونا أدون صالحين ونوريسن فخانتا والخيامين لما دي الدمركا هما لما دي أدون ونوريسنا والخيامين دينتي بيكو خلافهم إيمانك فلم يغنيا معي صندوق لوضي النبي عنهما لوضو دي حاس حقو دي وحبا مين كدق حقو ده من الله ألا حقيس الشيء وحبا مين كدق وح الله وحي حقي لا يغطرين مجرم وقيل وحانا اللي يري ادخلا قلا النار النار تقلا مع الداخلين كوا قلا القليا اللي تشيرن كوا قلا كوا نار تقليا لوضي الدمر كأهي ولا قلا ذاتلي حديث وحي باطلة حديث باطل وقات معنا وحوي الله شكا تشيرون أنا ما نسوالي بطغن كير إن كنت حديث كائنا نقول هذا بطغن هذا ورمزين هذه العلية من أكل مع مغفور غفر له من لود مدافع إنك لا فريستو وحلق لنا سينا من لود مدافع وروا حاسي واحد شكرا أو هي ذات يضدك يا عماش ودي وحاسو إسكت الشنية شفاع إسكالي هاي وما يعني وانا إسكالي شفاعي وعلي أنا الطريقة عن كتير صنع السلكي عن هاي الساعة بالحقوق علي من علي أو يدي هي حاجة تاو حكتير ضد خيار أو هي كتير تو شيخي هاين قال كاس إسكو على يني أستجي إنه شق يستل الله ورث قبل كلا إنه قل يزاك رمسين وهذا إله سبحانه وتعالى باش سلطة قيبنا وحق قيبنا يلا قاب كام إيه سلطة وحال الغب حياء إيمان يا عمر صالح أليش شق هذا الغب حياء لكن الروح ما نسمح ابن الواحد عليها وضرب الله مثلا من الذين آمنوا امرأة فرعون ترسل لنا دمعك قبل إن شاء الله هذا بالله التوفيق وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه